بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل. ترميهم بحجارة من नहीं, سجيل. بحجارة من सिज्जील वरना छोड़ दिया आपने. पूरी आयत पढ़े. तरमी या फिर कोने को ना फिर छोड़े. तरमीहिम फिर بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. उंगली रखना गलती ना हो. मा ऐसे. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف. إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت. هو तो नहीं है. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع. الذي أطعمهم من جوع. अब माद भी छोड़ दिया आपने. الذي पे और गुन्ने में भी दो छोड़े हैं. नहीं जो वक़फ़ कर लेना. वक़फ़ कर सकते हैं. 5 का निशान है. नहीं. व आमनहुम मिन खौफ. सूरतुल माऊन. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. أرأيت الذي يكذب بالدين. فذلك الذي يدع اليتيم. ولا يحض على طعام المسكين. فويل للمصلين. الذين هم عن صلاتهم ساهون. الذين هم يراءون.
يراءون الذين هم يراءون ويمنعون الماعون. ويمنعون الماعون. यही जो लफ्ज़ है ना माऊन सूरत का नाम है। सूरतुल कौसर। सूरतुल कौसर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना अअतैनाकल कौसर। मत छोड़ दिया आपने, ये तो गुन्ना है ना, ये मद होती है जी। पूरा पढ़े ना। फसल्लि लिरब्बिक वन्हर। إن شانئك هو الأبتر. إن شانئك هو الأبتر. سورة الكافرون. سورة الكافرون. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون. قل يا أيها. मत करे ना। قل يا أيها الكافرون. चीख वाली आवाज ना निकाले। لا أعبد ما تعبدون. لا أعبد ما تعبدون. ولا أنتم عابدون ما أعبد. ولا أنتم عابدون ما أعبد. नहीं ولا أنا عابد ما عبدتم. ولا أنا عابد ما عبدتم. अब मादी छोड़ देते हैं। वाला ये वाली। ولا عابد ما عبدتم. عابدون عابد عابد ما عبدتم. ولا أنتم عابدون ما أعبد. ولا أنتم عابدون ما أعبد. आपने फिर माद लम्बा करना छोड़ दिया। लकुम दीनुकुम वलिय दीन। لكم دينكم ولي دين. सूरतुन नस्र। سورة النصر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. إذا جاء نصر الله والفتح. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. ورأيت इस तरह ना रात दोबारा नास فسبح بحمد ربك واستغفره. فسبح إنه كان توابا. गुन्ना करें ना नहीं काना सूरतुल लहब.
بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب मद करें ना फिर मद आपने नहीं की माँ ये वाली मद سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب حطب في جيدها حبل من مسد سورة الإخلاص بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد صمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سورة الفلق بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب شر ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد سورة الناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس